पूरे करो वी वांट जस्टिस हमारी मांगे पूरे करो हमारी मांगे पूरे करो वी वांट जस्टिस वी वांट जस्टिस हमारी मांगे पूरे करो हमारी मांगे पूरे करो افغانستان روزان میاج نا زور احمد بیگ اسس پرائیویٹ سکولس مزم بچس پران ایٹتھ کلاسس ایگزام دمو ہت تو کھت نائنتھ کلاسس مگر ایٹتھ سرٹیفکیٹ نسن ملان یتھے سکولس مزان ونان زو دہ لگان ثور دہ لگان مگر بتھ نس بتھ تمہن مان ٹھ یہ سمجھ مان ٹھ کیا دلیل بتھ تو سان بچن مشکلات یپن ٹی ون ایگزام تک تیاری کس تھی دہ رود تو سان بچہ ہواس مز اچھی یہ گزارش سن کت پکن تھی بروٹھ کن تم ونان مان ٹھ لگان زو دہ لگان ٹور دہ لگان مان ٹھ اس چیرمین سہ ونان یہ کت زو دہ لگان ٹور دہ لگان یوتان شے ریت گئے اس کنٹنیو کورمت فیس اس رسید موجود فیس اس نیل کورمت اس مارکس کارڈ نمت مگر سرٹیفکیٹ دمت اسمو افغانستان بیک پورا اس ناؤ عبدالرشید اسمے بچن ہند مسل یہ اس کورمت ونکس تم دمت ایگزام ویگزام برابر تو وچ سکولس مز تم پڑا ونکس اچھے ماسٹر سی کر تت گورمنٹ کس سی کت تم دپان تھی اندرو پان یہ کم دہن دہن ہند خطر یت اگر نا تھی دہن دہن یہ کم ہوں تھی ہوں بچہ پن واپس نت یہ اس ون بچہ دپان یا سرٹیفکیٹ وہ کر ماسٹرن ون اس کیا تھی سرٹیفکیٹ دان ام مسجد احمد ونمو دوپک تھی کرو فیس ادا تو اس دمو تہ سرٹیفکیٹ تو تھی ہوں تم سکولس مز نت ام پہ کر فیس ادا تو ویسے ونان اس ماسٹر اس دیو سا یم ہیڈ ماسٹر ام کس اس دیو سا تھی سرٹیفکیٹ ام ونکس دان اس کال صبح صبح کر کال تو اس مسل نیران کی اس گھس یہ مسل حل گھن کہ اس واتن تو ڈائریکٹرس تام یہ کت تو گھر